السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي التلاميذ، مرحبا بكم مرة أخرى في فيديو جديد رقم 3. في هذا الفيديو إن شاء الله سنتعرف على خطأ جديد، وهو خطأ المشي، لو مارشي. بعدما رأينا 5 أخطاء في الفيديو الماضي رقم 2، وهذه الأخطاء هي الخروج وحمل الكرة والرجوع إلى المنطقة الخلفية ودوبل دريبل وضرب الكرة بالرجل عمدا. في هذا الفيديو سنتعرف على خطأ سادس، وهو المشي. Dans cette vidéo, vous allez apprendre à ne pas commettre de marché. Le marché consiste à se déplacer ballon en main sans dribbler. Il constitue une violation et est sanctionné d'une remise en jeu pour l'adversaire. في هذا الفيديو كما قلنا سنتعرف على كيفية تجنب خطأ المشي في كرة السلة. والمشي هو عبارة عن تنقل بالكرة بدون تنطيطها على الأرض، ويعتبر من الأخطاء الشائعة في كرة السلة، ويعاقب بتحول الكرة إلى الفريق الخصم. Pour ne pas commettre de marché, soyez vigilant dans 3 situations. Lorsque vous recevez le ballon en mouvement, lorsque vous avez le ballon à l'arrêt et lorsque vous partez en dribble. ولكي يتجنب اللاعب هذا الخطأ عليه أن يكون حذرا في 3 وضعيات. الأولى عند استقبال الكرة أثناء الحركة. الثانية عند وقوفه ومسكه بالكرة. الثالثة عند بدايته وشروعه في التنطيط. Première situation, lorsque vous recevez le ballon en mouvement. Si vous faites plus de 2 pas sans dribbler quand vous recevez le ballon, un marché est sifflé. الوضعية الأولى عند استقبال الكرة أثناء الحركة. إذا قام اللاعب ب3 خطوات بعد استقباله الكرة، يكون قد ارتكب خطأ المشي. Pour l'éviter, vous ne devez poser que 2 appuis sans dribbler avant de libérer le ballon par une passe ou un tir. ولتجنب هذا الخطأ على اللاعب أن يضع الرجل الأولى ثم الثانية، ثم يقوم بتمريرة أو تسديدة إلى السلة. Vous avez déjà un appui au sol au moment de la réception, vous n'avez le droit qu'à un appui supplémentaire. ولكن عند استقبال الكرة إذا كانت إحدى أرجلها على الأرض، عليه أن يضع الرجل الثانية فقط، ثم يقوم بتمريرة أو تسديدة، لأن هناك حالتين: إذا كان في أثناء الحركة ورجليه في السماء لديه الحق في وضع الرجل الأولى، ثانية، ثم تمريرة أو تسديدة. الحالة الثانية إذا كانت إحدى رجليه على الأرض عند استقبال الكرة، لديه الحق في وضع الرجل الثانية ثم تمريرة أو تسديدة. Deuxième situation, lorsque vous avez le ballon à l'arrêt. Pour vous orienter et protéger votre ballon, vous pouvez tourner autour d'un pied à condition que ce pied ne se déplace pas. C'est le pied de pivot. الوضعية الثانية عندما يكون اللاعب واقفا ممسكا بالكرة. لكي يقوم اللاعب بالدوران وتغيير في الاتجاه للاحتفاظ على الكرة، عليه أن يحدد الرجل الارتكاز، يعني أن يجعل إحدى رجليه رجل الارتكاز، ويدور على هذه الرجل بدون أن يحركها أو يرفعها عن الأرض، وهذه الرجل تسمى pied de pivot. Lorsque vous avez le ballon à l'arrêt, si vous décollez votre pied de pivot du sol ou le faites glisser, l'arbitre siffle un marché. Vous avez le droit de lever votre pied de pivot pour tirer ou passer, à condition de lâcher le ballon avant de reposer ce pied. للاعب الحق الحق في رفع هذه الرجل في وضعيتين وفي حالتين، وهي الحالة الأولى عند التمريرة أو عند التسديدة إلى السلة، بشرط أن يتخلص من الكرة قبل أن يضع هذه الرجل على الأرض. Pour comprendre comment choisir votre pied de pivot, consultez notre vidéo Arrêt et départ. وللفهم أكثر انظر الفيديو بعنوان Arrêt et départ، الوقوف والانطلاق. Troisième situation, lorsque vous partez en dribble. Lorsque vous partez en dribble, si vous décollez votre pied de pivot avant de dribbler, un marché est sifflé. Pour l'éviter, vous devez lâcher le ballon avant de bouger votre pied de pivot. الوضعية الثالثة والأخيرة وهو عند الشروع في التنطيط. إذا قام اللاعب برفع رجل الارتكاز
قبل أن يحرر الكرة يعني قبل أن يطلق الكرة يكون قد ارتكب خطأ المشي. قلنا أن اللاعب الذي قام بتحديد رجل الارتكاز، يعني قام بارتكاز على إحدى الأرجل، قام بدوران وقام، ولكن أراد أن يبدأ في التنطيط، عليه أن ينتبه جدا إلى هذه الوضعية، وهي أنه عليه بتحرير الكرة، يعني أن يتخلص منها قبل رفع رجل الارتكاز، لأن هنا يقع كثيرا خطأ المشي. إذا نرجو أو يرجى الانتباه في هذه الوضعية. La règle du marché peut être compliquée à assimiler pour les débutants, mais elle deviendra très vite naturelle et vous n'aurez même plus à y penser. À vous de jouer. إذا قاعدة المشي قد تكون شيئا ما معقدة بالنسبة للمبتدئين، ولكن بالممارسة سرعان ما تصبح عادية وسهلة ولا تحتاج إلى كثير من التفكير. هذا مكان، وشكرا.